se te comile مومن در رومنا تو کوئی اوکھا نہیں زندہ بہرسے بطور دیدہ آغاز مجلس جتنی روحانیت تو اڈا اپنا خلوص ہے ہر کوئی حسین دے دربار سوالی بھر کے آتا ہے شرپور علیہ وڈا دربار حسین دا دے دربار ملیکہ اور انبیاء بھی سوالی بھر کے جڑی دعا کدائیں قبول نہ پیون دیو بھی مظلوم دی مجلس جا کے جھولی پھیلا کے خلوص دے نال رو کے جس مخدومہ بی بی دا میں نام پاک چاہے اس بی بی دا واسطہ دے کے دعا منگی کار اللہ اس بی بی دا واسطہ نہ دے نہیں کر بسم اللہ 18 بیاں دی بہن ہاتھ بے شک تلے کر لو اپنی اپنی دعا ذہن وچ رکھ پاونی ایک دعا یا بہن چپڑنا آغاز مجلس سے بی بی دے دور دور تو مکانی آئے بیٹھیو حسین دی پاک اماں تہاڈا پرسا قبول فرما اس بی بی دا واسطہ اللہ رد نہیں کر 18 بیراں دی بہن کائنات امیر علی دی شرما والی دی زندگیاں گزر گئی بہن برا دے غم وچ روندے اے ذکر ادار ان شاء اللہ تہاڈی نسل وچ گا تاہرا زاہدا بدا فضل ناصر نام فاتح شام نہ ہویا شام نرلے ناری دیاں دھیاں کھا گئی ہے سادات نو شام اسے بی بی دا ایک وین پڑھدا مہو سارے لکھا بنیا لیا سن شریکت حسین حسنا دی بہن گال دی سین محروم اکر مسند بی بی شر بولا لیا محروم اکر مسند اس بی بی نو آدر جائے زندگی دے کوئی خوشی نہ دیتی ہوئے اجے دا محرم شروع ہے حسین دا کربلا ختم ہو گیا کہ محرم بی بی زینب دا شروع ہے جی بابا جی بابا میں نو کراں جڑی دنیا تے آئی رونی پائی علی رضا وطن نے نورنی وط خالی ولی ماگ دکھا نورنی وط باب علی دی مظلومی نورنی وط حسن بزاد جلال جدیر کٹھے درنی وط حسین دی غربت نو اے نورنی اے آج تک رونی وط یہ علی دی دی بستے رہو بستے رہو اسے بی بی دا ایک مہر والا وین پہ پڑھتا جتنے تک میت وہڑے پیا راوے کوئی ایسا گھر نہیں جس نو موت نہ روایا ہوئے شرک اور آلے آؤ جتنے تک میت وہڑے پیا راوے نہ مرن والے دی ماں دی اکھ سکدی ہے نہ بہن دی نہ دھی دی آنکھا چامن دے دیا نمیت کون دیا محمود میت آنکھا چامن دے دیا نمیت
ਜਦਾਂ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਗੁਰਸਾ ਮਈਆ ਚਾ ਕਰ ਤੁਰਨ ਲੱਗਦੇ ਧੀ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਆਵੇ ਨੀਆ ਦੇ ਇੱਕ ਵਾਰੀ ਮਈਆ ਤੇ ਰੱਖੋ ਮੇਰਾ ਪੇਕਾ ਬੂਆ ਬੰਦ ਪੀਓ ਹਾਏ ਹਾਏ ਮੈਨੂੰ ਰਾਜ ਰਾਜ ਚਿਹਰਾ ਵੇਖਣ ਦੋ ਭੈਣਾ ਦੀਆਂ ਮਈਆ ਤੇ ਰੱਖੋ ਵਾਤ ਕੋਈ ਇਸ ਵਿਹੜੇ ਚਾਵਣਾ ਮਈਆ ਚਵੀ ਰੋਵਣ ਵਾਲੀਆਂ ਮੇਰੇ ਚਰੋਦੀਆਂ ਰਾਣੀਆਂ ਪੂਰੀ ਕਨਾਤ ਪਹਿਲਾ ਮੌਕਾ ਕਰ ਬਲਾਏ ਇੱਕੋ ਮਕਾਮੇ ਮਕਤਲ ਹੁਸੈਨ ਰੋਵਣ ਵਾਲੀਆਂ ਜਿੱਥੇ ਮਈਆ ਪਰੈਨ ਰੋਵਣ ਵਾਲੀਆਂ ਸ਼ਾਮ ਤੁਰ ਗਈਆਂ
پیر ہوری پڑتا جبائی دعائی آئے جھوڑیاں پھناو یادو اگر کل دیولاو دیولاد واسطہ دعا منگے اگر کل بیمارے صحت واسطہ دعا منگے مظلوم دی غربت دعا منگ لے اندرو کیا درد مجلس پاک ہے جی تہاڈا اپنا خلوص ہے حسین دی زخمی اما تہاڈے تے راضی نہیں علی دیاں دیاں تہاڈا پرسا قبول فرما حسین دا پاک خالق تو مستاجر دے گئے او اکھاں شالا دنیا دے کس کام وچ نرم ہو گئے جڑیاں اکھاں بہن برادری مظلوم دی مولا بچیاں نال بھراواں نال خاندان وسے وطن نال مولا تولا بار مولا تواڈے مرحومین دے درجات بلند فرما مولا بیماراں نوں صحت عطا بے اولاداں نوں مولا اولاد نرینا عطا فرما جتنے آئے بیٹھے ہو مولا تواڈا پرسا قبول فرما بڑی روحانیت مجلس پاک بڑی منظور مجلس ہے یہ تواڈا اپنا خلوص ہے میرے بھائیاں دی سال دی محنت ہے ماماں دھیاں تانوں کہندا محتاج نہ کرے زمانہ علی والیاں دا محتاج ہوئے زمانہ حسین دے عزداراں دا محتاج ہو اے ذکر اے عزداری انشاءاللہ تھوڑی نسل ہے بھائی مدت تو بعد حکم کیتا نے میرے بھائیاں نے بڑیاں ڈیوٹیاں کیتی نے ایتھے مولا انہاں دے بزرگاں دے درجات بلند فرماوا اجتماعی طور تے ایک واری دعا منگو اج کسے واسطے دعا منگ سو کل تواڈے واسطے کوئی دعا منگ سو جتنے مومنین مومنات ذاکرین علماء کرام دنیا تو ٹر گئے میرے مولا انہوں نے درجات بلند تو میرا دل لے بڑے خلوص نال حکم کیتا تو میں بڑا سفر کر کے حاضر ہویا آگے بھی جا کے دو ڈیوٹیاں کرنی ہیں سفر کرنا ہے امام زمانہ اتھے بھی پہنچائی سے میرا ایمان اور عقیدہ ہے میں عقیدہ اللہ ذاکرہ ساری زندگی ذکر پاک عقیدت نال اور شریفان دا ذکر شرافت کا عقیدہ ہے یہ عرش واسیاں دا ذکر ہے تو امر امام نال ڈیوٹیاں لگ دیاں تو سہی بارویں دے امر نال آئے ہو اسانو ہی بارویں بھیجے دیکھو اس دروازے تو اندر ہر بندہ نہیں آ سکتا تے نہ وارثاں نے دربار ہر بندے نوں جی آون دے تو ایڈے وڈے بادشاہ دے امر نال جو پہنچے ہیں
بھائی ڈیوٹی تو خلوص نال کرنی چاہیے. تو میرا دل لے میں اپنی عبادت مکمل کراں. عبادت مکمل کرنے واسطے حضور دے سامنے موسن انسانیت موسن کائنات دلبر دے بطول لخت جگر علی مقبول نواسا رسول زہرا دے دل دا چائیں مولا الکونین سونا حسین. بادشاہ حسین دی عظمت دا جناب نو قصیدہ سناواں. سارے دا پروگرام ہے جناب سناواں قصیدہ. جیڑا ہی بابا جی محبت آل محمد رکھ کے نوت کے صاحب دنیا تو ٹرد ہے حدیث نبوی ہے او شہید ہے محترم جیڑا محمد والے محمد دی محبت رکھ کے میسم بھائی علی رضا بھائی دنیا تو ٹرد ہے او شہید ہے تے شہید زندہ ہوندا ہے تے حسین کہنا ادھار رکھدا نہیں. شہید ہو کے جو دار فنا سے اٹھتا ہے تھوڑا تھوڑا بولو پتہ لگے ذکر ہوندا پیا ہے حلالی موالی ذکر سنتے پائے تواڈے ایتھے آ کے بہ ونجن بھی ساسا نال لیکیاں کوئی شک نہیں. اے جڑا سا ذاکر مولوی تانوں بلائنے ہیں صلوات نارا دعا دار عبادت دا درجہ بدل ہے بولے کرو شہید ہو کے قبلہ میں آخیا ساسا نال نیکیاں کوئی شک نہیں اس دربار جا کے بہ ونجن بھی عبادت. علی عمران شہید ہو کے جو دار فنا سے اٹھتا ہے ملک صاحب شہید ہو کے جو دار فنا سے اٹھتا ہے سخی حسین کی ماں کی دعا سے اٹھتا ہے. کیا بات ہے کیا بات ہے علی علی علی. شہید ہو کے جو دار فنا سے اٹھتا ہے سخی حسین کی ماں کی دعا سے اٹھتا ہے مرے حسین کے غم میں کوئی زمانے میں جہاں بھی دفن کرو کربلا سے اٹھتا ہے. جہاں بھی دفن کرو کربلا سے اٹھتا ہے حسین دی عظمت سلوات. بھائی ہن ماشاء اللہ سونا ماحول بن گیا سلوات اچھی آواز دینا یہ پکھا بند ہو سکتا ہے اے یہ تو مومن والے چلن دے وہ ذاکر والے بند کر لو. سلوات اچھی آواز دینا زبان خالق اکبر حسین بولے گا. میں پہلے عرض کر چکا ہوں حسین کہیں دا ادھار نہیں رکھتا. حسین و کریم بادشاہ شرک پورا لیا جائے اپنے نانے دا ادھار ہی نہیں رکھتا. حسین تیری عظمتوں کائنات قربان کر دیں. زبان خالق اکبر حسین بولے گا بنا کے نو کے نیزہ کو منبر حسین بولے گا. اے مجلس حسین میں بولنے والوں سن لو تمہاری قبر کے اندر حسین بولے گا. سلوات اچھی آواز نال بھائی سارے اجازت ہے پڑھا کسی نہ بھائی حسین.
زندگیاں ون سلامت رہو مولا دے پاک منبر تے عظیم لوگاں دے سامنے بار بار ادا پیا وکھرا ہے دو جہان دے رتبہ حسین دا حسین دا اے ساری کائنات دے رتبہ حسین دا اے ساری کائنات دے رتبہ حسین دا میں مرتبہ دساں کیا کیا حسین دا میں مرتبہ دساں کیا کیا حسین دا سارا کریم دستائے گمبا حسین دا شرک پورا لیو تساں حق ادا کر شرے مولا دی قسم کیا بات ہے تم سے زندگی آمن سلامت رہو مہربانی میں یا علی مہربانی سائیں مقام حسین عظمت حسین شان حسین جڑے زائرین بیٹھے ہو گواہی دی ویا جڑے نے کہ مولا تو بار بار اون کی نہیں کھا تساں حج کرو مولا تو زواری کراوے آ مقام حسین سونے ہر ایک ادا خدا پیاری حسین دی محتاج کائنات ساری حسین اللہ اے ہن پتہ لگا ما شرک پر جو بندا کیا بات ہے سبحان اللہ زندگیاں زندگیاں اے ہر سلامت رہو یہ جوانی ماں مولا تو مست رکھے ہر ایک ادا حسین دے محتاج کائنات ساری حسین دی بندا اللہ اکبر کیڑا کریم حسین بسم اللہ بسم اللہ بسم اللہ جنت بیٹھے ہو کیا نصیب ہیں کیا مقدر ہیں جیندیاں جنت حسین کریم یہ ڈوڈا ہے ہر ایک ادا محتاج کائنات ساری حسین نبی پرداری رسول سواری حسین حج تو بھی بد گئی ہے سواری حسین نبی ممنون حج بھی دسدائے کعبہ حسین ممنون حج بھی دسدائے کعبہ حسین دا کعبہ بھی آکے چوندا ہے مولا حسین بڑا ہے سورت میں بتایا تو نہیں ہوتا میں سمجھ سبحان سبحان جیو مولا سارے میں زواری کرا بسم اللہ بسم اللہ الہی آبی زندگی بچیاں نالا بات رہا سبحان اللہ بڑے معرفت والے بندے بہت آپ میں نوکر میں نوکر بھائی آتا ہے شیر دوبارہ پڑھ سارے نے پروگرام ہے بھائی جڑے پیچھے برامدے تھلے بیٹھے ہو تہاڈا ہی پروگرام ہے شیر پڑھ دے ماں مہربانی سائیں بڑی مہربانی ہر ایک ادا محتاج کائنات ساری حسین دی بڑی تالیا حج تو بھی ودھ گئی ہے سواری حسین دی ممنون حج بھی دسدا ہے لبیک یا حسین لبیک یا حسین لبیک یا حسین
زندہ صدقہ مولا تن مست رکھے اے ذکر ہر حال رہنا ہے سائیں تسا سا ہائیں ذکر ہے تسا سا نہ ہوسائیں ذکر ہوس میں آکھیا تواڈے اکٹھے ڈیوٹیاں کرن والے اج تواڈے شامل نہیں او پاکاں دی کچہری ڈیوٹی تے کرن اے ذکر ہر حال رہنا ہے ہر حال رہنا ہے حسین دے نال اللہ دا وعدہ ہے حسین تے اوکھے انداز اوپرے رنگے میں اللہ دی توحید پرچار کیتا میں اللہ تے حسین وعدہ پیا کرنا جے تک میری خدائی ہے جتوں تک میری خدائی ہے میری خدائی دے کونے کونے چ حسین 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 ہوں انسان کو بے داغ تو ہونے نے دو ہر قوم پکارے گی ہمارے یہ ہر حال ذکران ہے ملک صاحب وڈیاں وڈیاں طاقتاں حسین دے ذکر دے مٹاون دی کوشش کردیاں رہیاں خود مٹ گئے حسین ہر دور زندہ بہارے حسین دا ذکر رہنا تائی تر پیار نور خدا دے نور دا بے کر حسین ہر باز امیر شخص دا رہبر حسین واہ بھائی واہ دیو حلال دیو حلال دیو سبحان اللہ سبحان اللہ مہربانی سائیں نور خدا دے نور دا بے کر سفر کرو ہر باز امیر گل نہیں مک گئی فیصلہ ہی ہو گیا گل ختم ہو گئی میں سمجھی اللہ دا ہے حسین واہ بھائی واہ مہربانی مہربانی کیا بات ہے شرک پورا لے آؤ مولا دنیا شیر میں ایسا پڑھوں ہاں تو ساتھ دادا دین دے بیٹھے ہو دعا ماں کر دے پہ جس دور میں ایک ڈیوٹی کرتا رہی ہاں بزرگ موجود ہیں مولانا دے درجات بلند کرے پاڑے سامنے ہوں میں انہوں نے روحاں کو دعا لگنا چاہنا اس شیر میں میرا ایمان ہے میرا عقید ہے پھر پڑھ دے اچھا بابا جی حکم کرو نوکر نوکر ہاں نوکر ہاں پھر سناؤ بھائی نور خدا دے نور دا بے کر حسین ہر با ضمیر شخص دا رہبر حسین ہے باطل مٹا سکال تیرا سر حسین اے مٹ گیا یزید دے گھر گھر حسین ہے راسی ہر قربان دے نغما حسین دا راسی ہر قربان دے نغما حسین حق ادا کیتی بچے بسم اللہ کرا بسم اللہ کرا یہ ہاتھ سلام مندر مان میں آکھیا ہوں نہ بزرگ روح میرا ایمان اور عقیدہ اور حقیقت ہے مومن مردہ نہیں جی بسم اللہ ملانگا نوکر ہے صحیح نوکر ہے دیکھو اول تو آخر تک ہر بندہ حسین حسین کر دے حسین زندہ باد دے نعرے مارے پڑیاں نسلاں باد رمن او تائید کرن والے او حسینیت دا پرچار کرن والے تہاڈیاں نسلاں آباد رمن سنی بھی غلام ہے جڑے میرے سنی بھرا بیٹھے
ایک کے گھر دے نوکر آئے اسا ہن انہاں دے آکھے لگ کے آپس وچ نہیں لڑدے ہن ہر کوئی بیدار ہو گیا ہے ہر کسی نو شعور آ گیا ہے ہن اے دے آکھے اسا نہیں لگدے سنی بھی غلام شیعہ بھی غلام میرے سامنے سنی بھرا بیٹھے سنی ساڈے بھرا ہیں میں پورے ملک جملہ آکھے بھائی علی رضا جڑا عاشق رسول ہے عاشق حسین جڑا عاشق حسین ہے عاشق رسول ہے ایک گھر دے نوکر سنی ساڈے بھرا ہیں صرف ماتم نہیں کردے لیکن ماتمیاں نوں پانی ضرور پیویندے میں جنگ دے علاقے دا بندہ مولا دی قسم ہے میں سم بھائی قبلہ تساں گواہی دیویا ساڈے گواڈی ہو جڑے سر حسین دی سواری دا رستہ رکیندے ہیں ویکھو زندہ معجزہ حسین دا ذکر مولا دے منبر دی قسم ہے اوے لوگ جڑے رستہ روکن والے ہیں اس ویری او سبیلاں لا کے حسین دے ماتمیاں نوں پانی بھی مین دے رہے ہیں اے ذکر ہر حال رانا ہے زندہ معجزہ ہے کسے دا کمال نہیں اللہ دا جو وعدہ ہے حسین جتھوں تک میری خدائی ہے خدائی دے کونے کونے حسین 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 ہونا ہے سنی غلام شیعہ غلام ہکے گھر دے نو کرائیں اسلام دا وی ستارا حسین سارے موالیاں دا سہارا حسین واہ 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 جیو جیو کیا بات ہے شرف والے سبحان اللہ پورا علاقہ بسم اللہ سنیا شیعہ دا مشترکہ مجمع سارے حسین دا شکریہ ادا کرن واسطے آئے ہو اسلام دا وی توجہ سارے موالیاں دا سہارا حسین ہے اللہ دے پیارے پیارا حسین ہے خود مصطفیٰ وی سارے دا سہارا حسین ہے اللہ دے پیارے چلو بھائی علی رضا الیکس زندگی کا کوئی پتہ نہیں ٹائم زندگی کا کوئی پتہ نہیں میرا اپنا دل بنیا کھڑا ہے کافی عرصے بعد میں نے تساں حکم دیتا ہے میں حاضر ہویا دل لے میرا اپنا دل لے میں ایک شعر قصیدے تو ہور ہی پڑھا پڑھا بھائی سارا کا پروگرام ہے سلام یا حسین اپنے نوکر دی محنت سننی ہے سلام یا حسین سلام لکھ والی سلام اس نارا مرا ہے پورا قصیدہ پہ پڑھا سلام یا حسین سلام لکھ والی سلام یا حسین سلام لکھ والی سلام سلام یا حسین سلام یا حسین
تمام بچے بزرگ سارے مل کے دوئے ہاتھ مکھن کے راکے آپ کو سلام یا حسین سلام یا حسین سبحان اللہ مہربانی سائیں سلامت رہو مرضی ہے تیری فکر میں ترمیم کا نکال سلطان عقل و عشق و تسلیم کا نکال بچپن میں دیکھ لے رہا دو شے رسول پال اے تو میرے حسین کی تعلیم کا نکال سلام یا سکون بومنت جائن ہے کہ میں کتھا عظم زمان اندر یزید بومن حسین ہے کہ سلام یا حسین سلام لکبانی سلام یا حسین اکبر پاک بابے دا حسین دی عطا ہی جہاں دل گجائیں حسین نے دسایا ہے اے ماں پھوپھی اے بھائیں حسین کو مٹین رائے مگر وہاں مٹ گئے لکھا یدید مر گئے اجاتا ہے حسین تیرے ذہن دا فتور ہے تیری سوچ دا فساد یزید زندہ باد نہیں حسین زندہ باد سلام یا حسین سلام لکھواری دیو شد پر آلے سلام لکھواری دیو حسین دیو سلام لکھواری سلام لکھواری سلام لکھواری حسین محسن انسانیت صرف سنیا شیعہ دا محسن حسین محسن انسانیت حسین محسن کائنات حسین پوری کائنات موشن کائنات زردہ فطرت حقدار بحر و بار شجر و سمار جن و بشار شمس و کمار آدم تو رائے کے اشارت سارے نبیان نال لائے کے نبیان دا سلطان بکر کون مکان مدھر ذات یزار نور ظہور یزار پاک محمد احمد مختار انبیاء من نال لائے کے اولیاء من نال لائے کے اوصیاء من نال لائے کے غوثا قطب کرم نال لائے کے محمد اپنے موشن پتری مدل سے جا کے آتا ہے سلام یا حسین جیو بسم اللہ شرک پورا لیا ارمان ہی ہو اس حسین کا کفن کوئی نہیں حسین دی لکھی بین زینب دی چاہتا ہے یہ کوئی ڈھیل لگ دیئے ہونے فضائل پہ بڑھنا ہوں جوان بچے بزرگ سنی شیعہ خوش ہو کے نعرے پر مرتے ہیں
بھائی جان سادات دی غربت دا قبلہ ہی کو لفظ آکھے لوت کی صاحب دیکھو ماحول مزاج تبدیل ہو گئے یہ کسی پڑھن والے تو کوئی کمال نہیں کسی ذکر کراون والے کا کوئی کمال نہیں اے علی دی دھی دی دعا دا نتیجہ ہے تو جو گھر بار چھوڑ کے بچیاں نوں نال لے کے اپنی شریف دھیاں نوں نال لے اج 21 دن ہو گئے تینوں مٹیاں تے بہ کے بہن برا دی غربت نوں رو دیا بڑا مقام ہے مظلوم دے مقامی دا تیرے واسطے علی دی دھی مقتل کھڑو کی دعا نہیں منگی آخیا نیس حسین میں تو چپ کر کے شام پہ رہی وے ویر میں تو کوئی نہیں پہ رومن دینا میں علی دی دھی ہو کے تیرے مقتل کھڑو کے دعا پہ منگی ہاں اللہ ایک ایسی قوم پیدا کر سی جس قوم دے بچے تیرے اصغر دی معصومیت نو رو سن جس قوم دے جوان تیرے اکبر دی جوانی نو رو سن جس قوم دی عورتاں تیری بہناں دے پردے نو رو سن ہائے ہائے بس میں کافی پہلے بھی مسائب کافی پڑھ گیا دو وین پڑھدا ان دل بن گیا ہے اس شہید دے دو وین پڑھا جیندے آسر تے علی دیاں دھیاں مدینہ چھوڑ کے چلے گئے جدا کوئی ذاکر عالم وائل عباس دی شہادت پڑھے نا کوشش کیتی کرو ضرور رنے کرو اے باب الحوائے جے آرے دا واسطہ دے کے دعا منگیاں کار جدا عباس دا واسطہ دے کے مکانی دعا منگیاں 14 آمین آدھے آمین اس واسطے آدھے جو عباس دی کوئی حسرت زندگی پوری میں جو حد بلند آدھو مولا درجات بلند کرے جڑے چٹیاں داریاں لے بزرگ بیٹھے ہوتا ہی فرمائے سو سلطان الزاکرین بابا سید خادم حسین شاہ ٹھتی آنے دی کہ انہوں نے جملہ ہے وہ بڑھ دیا ہیں بھائی جان جتنے تک عباس زین تری ہے نا زینب دا برکا بھی محفوظ سکینہ دے دور بھی محفوظ عباس نے لہم تو بعد ہویا کہ پڑھا جب ہیں سارے بندے جھولیاں پھیلاؤ اور دعا مزین اچھ رکھو باب الحوائی دا بیٹھ پہ پڑھنا وڈے مانا ہے نلی دی جھیموں ارے بابا نے پھرا دے آج بھی اگر دا لکھا بن وجمان اللہ راشی جی لفظ تبدیل دے کرنا ان کیوں نہ کھاں او لکھا زین تو برکا بی بی زینب دا جاگ دے اللہ او میرا امین
شوتا لاند